الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. صلى الله ومن يحف بعرشه، صلى الله ومن يحف بعرشه والأطهرون على النبي الأمجد، والأطهرون على النبي الأمجد. ما إن مدحت محمدا بمقالتي، ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد، لكن مدحت مقالتي بمحمد. سلام على خير الأنام وسيدي، سلام على خير الأنام وسيدي، حبيب إله العالمين محمد. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. والذين يبيتون لربهم سجدا وقياما. والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما. حافظ، وظیفۂ تو دعا کردن است و بس. حافظ، وظیفۂ تو دعا کردن است و بس، در بند آن مباش که نشنید یا شنید. در بند آن مباش که نشنید یا شنید. بزرگان محترم، منی عزیزیں براتاں و منی قابل احترامیں مات و گہاراں، چک و عزیز و اولاداں، شمئے خدمتا مروچی من پدا ہما آیات مقدسہ تلاوت کتگ انت کہ دوشیگیں مجلسا من پیش کتہ بیتگ۔ دوشی اے آیتانی سلسلہ ءَ منارا موقع نہ رسے چیزے عرض کنگ ءِ۔ مروچی حسب وعدہ شمئے خدمتا من اشانی متعلقہ چیزے عرض کناں۔ من امید کناں کہ وتی بزرگیں خالق و مالک ءِ قابل احترامیں کلام ءَ را شما نہایتی صبر و سکون ءِ گوما گوش دارتاں۔ اللہ رب العزت شمارا قرآن پاک ءِ سمجھگ ءِ توفیق بدنت اور مارا شمارا درستانا اللہ تعالی عمل کنگ ءِ سعادت نصیب بکاں۔ عزیز محترم، اے آیتانی تہا اللہ وتی بندیانی صفت بیان کتگاں کہ منی بندہ کجام انت، منی بندہ کجام صفتانی ہدابند انت۔ یا دومی لفظانی توکا اے ڈولا بسمجھے کہ اللہ فرمائنی کہ آ کہ منی بندہ ایں، آ اے صفتانا وتی توکا پیدا بکنت۔ اے صفتاں وتی توکا پیدا بکنت تاکہ منی بندہ بیگ ءِ قابل بہ بی۔ چونائیا صفت تو باز انت۔ اگر قرآن مقدس ءَ شما پچ کنے بچارے، ہمے آیتانا کہ من تلاوت کتگاں فقط ہمینچو نیاں، دیمترا بھی احکام ہست انت۔ لیکن من ابتدائی چند آیات تلاوت کتگاں اور ہمشانی متعلقہ منارا چیزے عرض کنگی ایں۔ اگر ہمشانی سرا ما عمل کنگے کوشش بکنیں، ہمے ہم مئے واسطہ باز ایں۔ فرمائنیتیں، وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا فرمائنیتے کہ منی بندہ ہما انت کہ آ یک نیمگے منی بندیانی حقا بھی ادا کننت اور دومی نیمگا من اللہ حقا بھی ادا کننت۔ ہر انسانی سرا دو ذمہ داری ہستیں۔ یکے ہما ذمہ داری انت کہ آ خدائے طرفا چہ بندہ سرا کئیتیں، اور دومی ہما ذمہ داری انت کہ بندہ طرفا چہ بندہ سرا کئیتیں۔ یکے آرا گوشاں حقوق اللہ اور دومی گارا گوشنتی حقوق العباد۔ یکے ہما حق انت کہ خدائے حق بندہ سرا، اور دومی ہما حق انت کہ بندہ حق بندہ سرا۔ تو ای آیت توکا اللہ رب العزت فرمان کنگے کہ آ کہ منی بندہ انت، آ دوئینانی حقا را حفاظت کننت۔ یک دستی اگر اللہ را راضی کنگا انت تو دومی دستا خدائے بندیانی حقا را بھی ضائع نہ کننت۔ یاد بکن، خدائے حق، اگر تو خدائے حق توکا کوتاہی اور قصور بکنے، اللہ حق توکا اگر تو قصور بکنے، ممکن ہے کہ قیامت روچا اگر اللہ مرضی ببی ترا معاف کنتیں، لیکن خدائے بندیانی حق توکا اگر تو کوتاہی کتا، اللہ بندیانی حق تو غصب کتا، خدائے بندیانی سرا تو ظلم و زیادتی کتا، تو اشیارا اللہ تعالی معاف نہ کنتیں ترارا، تا وقت تک کہ ہما بندہ جند ترا معاف مکن۔ یک اللہ والے چی گوشی، حیران بے شما بچا چی گوشی، وتی طرفا چی نہ گوشی، آ ہم قرآن و حدیث روشنائی چی گوشگیں۔ فرمائنی، ہزار روزہ نماز و ہزار حج و زکات، ہزار روزہ نماز و ہزار حج و زکات، قبول نیست اگر یک دل بیازاری۔ ہزار روزہ نماز و ہزار حج و زکات، قبول نیست اگر یک دل بیازاری۔ فرمائنیتے کہ ہزارانی تو نماز بوانے، ہزارانی تو روچگ بدارے، تسبیح و تہلیل بکنے، تو خدائے حقوقاں تو ادا بکنے، لیکن اگر بندہ حق تو ادا نہ کتاں، اگر تو بندہ حقانی توکا قصور کو اور تو بندیانی دل آزاری کو، تو فرمائنیتے کہ تئی تمامی عبادت اور بندگی موجود انت، ترا گون انت، تو قیامت روچا خدائے دربارا اوشتاتگے، لیکن باوجود انچو نماز و روچگے گا پدا بھی تو جہنم روے۔ شری سرا یہ مسئلہ را بسمجھے عزیزان محترم۔ یک روچی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابیانا جست کو، ما المفلس؟ ما المفلس؟ اے منی صحابیاں، مفلس کیا را گوشنتی؟ مفلس کجا مردمی؟ صحابہ عرض کو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، المفلس من لا مال له۔ واجہ، مفلس ہمائیں کہ آئی گورا مال نیستی، محتاجیں، فقیریں، آئی ما مفلس گوشیں۔ فرمائنیتے، نا، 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 اے مفلس نہیں۔ مال نبیگ مفلسی نہیں۔ منا بچارے کہ من شمے نبی آں، سہ سہ ماہ منی لوگا چلا آس روک نبی۔ گڑا چے شما سمجھے من مفلس آں؟ مفلس اے نہیں، مفلس تعریفا من کناں۔ فرمائنی، مفلس ہما مردمے کہ قیامت روچا خدائے دربار پیش بی، نمازی گوں، روچگی گوں، زکاتی گوں، حجی گوں، خوب شری سرا عبادتی گونا خدائے دربار پیش بیتا۔ دل وشی کہ مرچی منا انچو بن مال گونے، جنت من نرواں کئے رو۔ گلیں بیچارگ۔ اے کہ اللہ دربار اوشتی، دو مردم چنگو چی درکے، پنچ مردم انگو چی درکے، 10 مردم انگو چی درکے۔ اے اللہ، مرچی انصاف روچیں، مرچی حق و انصاف روچیں، دنیا ءِ توکا ما نزور بیتگیں، مئے سرا ظلم بیتا، لیکن مرچی بیر ءِ گرگ ءِ روچے، مرچی انصاف ءِ روچے، انصاف ءِ تخت ءِ سرا تو نشتگے، مئے انصاف ءَ بکن۔ خداوند ذوالجلال فرمان کنتیں، اے منی بندہاں، چی ظلم شمے سرا بیتا؟ یکے گوشی، اے پروردگار، اے مرد کہ تئی دیما اوشتاتا، اشیا منی فلاں فلاں زمین پشتا کشتا بیتا دنیا ءِ توکا، من نزور بیتگوں، منی دست نرستا، منی مالے ہضم کتا۔ اللہ تعالی فرمائنی کہ مرچی انصاف ءِ روچے، مرچی تئی گوما ظلم نبی۔ فرشتیانا اللہ تعالی فرمان کنتے، حکم دنتے کہ بچارے منی اے بندیا چنچو نماز ونتا، گوشی، اے انچو سال نمازے گونا، چسکاں آئی ءَ را دنتے، بزیر اشی نمازاں تو بزیر، تو برو جنت۔ راضی بیتے تو؟ گوشی، منا بس ایں واجہ، نماز اشی ءَ برتاں۔ دومی اتک، ہاں، تئی گوما چی ظلم بیتا؟ واجہ، اشیا منا را سجیں روچ ءَ سڑک ءِ سرا اوشتاتا، ہمینچو زاہ داتا کہ منا رسوا کتا اشتگی۔ نہ منا اشتگی، نہ منی چکے اشتگا، منی دست نرستہ بیتا، من سر جہلا کتا، چماں پٹ پٹ کتا منیگا، من خاموش بیتگوں۔ من ذلیل کتا بیتا اشیا۔ مرچی انصاف ءِ روچیں، اے پروردگار، منی انصاف ءَ بدے۔ اللہ تعالی فرمائنی، اے بندہ، مرچی ظلم کسی سرا، لا ظلم اليوم، مرچی ظلم نبی کسی سرا، ہر کسی انصاف دیگ بیتے۔ اے فرشتیاں، بچارے منی بندہ چنچو روچگ داشتا، نماز و شتاں۔ روچگانا پٹ لوٹ کن، انچو رمضان ءَ روچگ بیتا، انچو نفلی روچگے داشتا۔ گوشی، ایشانا چست کنے بدیے ای بیچارگا را۔ ایشی ءَ را کہ انچو نیکی رسی، گوشی، بس تو ایشانا بزیر داخل جنت بے۔ سیمی مرد پیدا بی۔ اے اللہ، منی انصاف ءَ بھی بکن۔ چے کتگے تئی گوما؟ گوشی، اے پروردگار ذوالجلال، من چے عرض بکناں تئی بارگاہ ءَ، ترا را وت تمامی چیز تئی دیما روز روشن ءِ پیما واضح ہاں۔ اے اللہ، اشیا منارا ہمیشہ منارا شہماتانی گوما مان دستا، منارا مشت جتگی، منا شہمات جتگی، تیار بیتا منا چی، اور منارا ہمیشہ جسمانی اذیت داتی۔ خداوند ذوالجلال فرمان کن کہ بچار خیرات و زکاتی کتگی یا نا، اگر کتگی بدے تے، اگر نا خیرات و زکاتی نہ کتا، بچار حجی کتگی، حجی بدے ایشی را۔ غرض کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیتی کہ حقدار کایاں حق لوٹنتی اور اللہ اشی عبادتانا چسکا آیاں دنت، آ ہمے عبادتاں زیراں جنت رواں۔ اے مرداں کہ ہوش کنتے دنگندی منی کیسگ خالی کا، منا ہچ عبادت گون نہیں۔ منی نماز بھی شتاں، منی روچگ بھی شتاں، منی زکات بھی شتاں، منی حج بھی شتاں، نی منا ہچ گون نہیں۔ اگر اشی عبادت ختم بیتاں اور حقدار بھی ختم بیتاں، انگا درد پہ دوئیں۔ لیکن اگر اشی نماز و روچگ شتاں، انگا دگہ لاتی مردم اوشتاتا کہ اے اللہ، ما ہم، مئے حق بھی گون انتی۔ نی گڑا حضور فرمائنی کہ اللہ تعالی چے کنتے؟ گوشی، اے بندہ، فکر مکن، من تی حقا بھی پچ گراں دیاں۔ گوشی، خداوندا، نی و اشیارا ہچ گون نیستی۔ بقول مرچگی اصطلاح ہے گا کہ وہ کنگلا ایشانی ہچ گون نیستی۔ گوشی، فکر مکن، پچ کنے۔ گوشی، ہمے مرد نامہ اعمالا، ہمشی کہ حق لوٹوکے، اشی نامہ اعمالا پچ کنے۔ ہما دعویدار حق لوٹوکے نامہ اعمالا پچ کنا۔ گوشی، تی نامہ اعمال توکا بازیں گناہے مانے، تو باز گناہ کتا دنیا توکا۔ گوشی، او خداوندا، گنہگاریں بندے بیتگو۔ گوشی، تئی گناہ من زیراں، اشی گردنا لڈاں۔ اشی نیکی نی کہ من ترا بدیاں۔ تئی گناہ من اشی گردنا لڈاں۔ گناہ اشی گردنا لڈگ بیتا، آئی دفتر چہ گناہ صاف بی۔ گوشی، تو برو جنت۔ ہمے پیما دگہ یکی اگر ہستے بی، ہمے حال بی، دگہ دعویدارے ہستے، ہمے حال بیتے۔ اے مرد چونیں شانے گوما اتکگ ات، نماز و روچگانی گوما، اے ودی کہ وتی حالت ءَ چاری کہ من ہچ گون نے، سوائے اشیا کہ دگرانی گناہ انگا منی گردنا، منی گٹا لوپاں، اور اللہ فرمائنی کہ اشیا را جہنم دور بدیتا، فرمائنی مفلس ہمشی۔ آ مفلس نہیں کہ آئی را دنیا توکا مال نیستی، آ مفلس نہیں۔ اندازہ بکنے ما و شما، حقوق العباد سک گرانے۔ اللہ وتی جرما را بخشی کہ خدائے گناہ اگر کسیا کتا، فرمائنیتی، ان اللہ لا یغفر، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ قرآن توکا صاف اعلان کنگیں اللہ تعالی کہ من شرک را نہ بخشاں۔ بندہ یا کہ شرک کتا اور کفر کتا، آ منی دربار قیامت کہ آئی را من معاف نہ کناں۔ شرکا چی بغیر ہر ڈولیں گناہی گون انتی اتکا، فرمائنتی اگر من بلوٹاں منی معاف کناں۔ ویغفر ما دون ذلک لمن یشاء، وتی حق خدا معاف کا اگر بلوٹی، لیکن بندہ حق اگر تی گردنے آئی را خدا معاف نہ کا، دانکہ ہما بندہ گوما انصاف نہ بی۔ ہورانی اولی ترمپیں، ما شما وتی گریبانا سرا جال بکنیں، بچارے چیچو آپ توکیں ما۔ برات براتے گوما جنگیں، عزیز عزیزے گوما جنگیں، ہمسایگ ہمسایگے گوما جنگیں، مرچی کسی عزت کہ استیں، کسا را دوست نہیں۔ حالانکہ عہد گتا مئے گوما جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع روچا، ہما حج کہ پیغمبر آخری اور اولی حج بیتا میدان عرفاتا۔ حضور تمام زندگانی توکا یک حجے کتا۔ ہمیں حج نام حجۃ الوداع، رخصتی حج۔ اے حجا چی بعد پیغمبر دگہ سالے موقع نہ رسے، اللہ پیسرا وتی گورا بو۔ عرفات میدان اوشتاتا، 1,24,000 صحابیانی درمیانا، آ ہم یک روچی ات، آ ہم یک وقتی ات، آ ہم یک ٹیمی ات کہ مکہ توکا واجہ سر چیر دیگے واسطہ جاگہ نیستا۔ آ ہم یک وقتی ء کہ واجہ مجبور بی ہجرت بکا مدینہ ء برو۔ اور مرچی بھی یک وقتے کہ عرفات میدان ء اوشتاتا 1,24,000 فرزندان توحید جماعت اوشتاتا۔ 23 سال مختصریں مدت توکا اللہ چونیں کامیابی دات جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کسانوکیں کامیابی نہیں منی عزیزاں۔ شما اے ہبر اشکنے حیران بیتاں کہ قیامت روچا ہر نبی خدائے دربارا کہ کئے پیش بیتیں تو ہنچیں نبی بینتے کہ آیانا 10 امتی گون بی۔ اللہ جست کنتی امت کجی؟ گوشی دہیں مردماں۔ توری 1000 سال آئی سر جتا تبلیغ کتا چو نوح علیہ السلام پیما، لیکن امتی ہمیں دہیں نا۔ 1000 سال نتیجہ 10 مردم۔ لہتے ہنچیں نبی بینتے کہ آ کاینتے خدائے دربارا اوشتنتے، آئی را پنچ امتی گون انت۔ لہتے ہنچیں بینتے کہ آئی دو مردم گون بی خدائے دربارا اوشتی۔ لہتے ہنچیں بینتے کہ نبی تنہا اوشتنتے، یکی ہم گون نبی۔ تمام زندگی توکا تبلیغ کتگی، یک مردمی بھی راہ راست سرا نیارتگی۔ ہنچیں مردم بھی، ہنچیں نبی ہم بینتے۔ لیکن اے حضور اکرم صلی اللہ علیہ وسلم شان ہے کہ عمر بھی کم ہو۔ آ نبیانی عمر، حضرت نوح علیہ السلام عمر 1000 سال بیتا، لہتے نبی عمر 500 سال بیتا، لہتے 700 سال بیتا، لہتے 300 سال بیتا عمر۔ مئے گو شمئے نبی عمر 63 سال۔ 63 سال توکا نبوت عمر چنچکیں، تبلیغ مدت چنچکیں، 23 سال۔ 13 سال مکہ معظمہ، 10 سال مدینہ منورہ، 23 سال مدتا ایودی کہ میدان عرفات آخری سالا کہ اوشتیتی، 1,24,000 صحابیانی جماعت اوشتاتا۔ اور پدا قیامت تک اے کہ درو مسلمان بیان ء روان ء قیامت تک کہ وقتی اے قیامت روچا کہ حشر میدان ء امت محمد کہ وقتی اوشتی، تمامی نبی حیران بینتی کہ 23 سال توکا اے نبی امت تعداد ء را بچار۔ تو عرفات میدان ء واجہ مزنیں زبردستیں تاریخی خطبہ دنتے۔ ہما خطبہ توکا چے فرمائنی، یک چیزی جملہ اشاں۔ جست کنتی وتی صحابیانا کہ مرچی یہ روچ ہے، کجا روچ ہے؟ صحابہ عرض کننتے کہ اللہ و رسولہ اعلم۔ بچار ادب، بچار صحابیانی۔ حالانکہ درستانا معلوم ات کہ مرچیگیں روچ جمعہ روچی، درستانا معلوم ات کہ مرچیگیں روچ عرفہ روچی، درستانا معلوم ات کہ مرچی نہم روچی، حج روچی، لیکن کسی بے ادبی نکو، نگوشت کہ واجہ جمعہ روچی، واجہ نہم روچی۔ نا، اللہ و رسولہ اعلم، خدا اور خدا رسول بہتر زانتے۔ اے مئے واسطہ تعلیم ہے کہ مارا سوج دینتے کہ بزرگانی دیوانا نندتا، مسئلہ اگر پیش بیتے، سٹ مگا، ای گٹھا مگر کہ مارے ترا جواب دیں، بزاں من زانا۔ پیسرا چہ آئی دپا پروشی، اے غلط ہیں۔ صحابہ زانا اے نزانتگا کہ جمعہ روچ، نہم روچ۔ اللہ و رسولہ اعلم، خدا، خدا رسول بہتر زانتے۔ نو حضور فرمان کو کہ مرچی عرفہ روچ نے، مرچی نہم روچ نے، مرچی جمعہ روچ نے، گوشی بے شک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پدا دومی سوال اے جست کو، اے کجا شہر انت؟ اے کجا جاگہ انت؟ اے کجا حد انت؟ کجا شہر حد انت؟ صحابہ وزائیں مکہ معظمہ حد انت، عرفات میدان انت، لیکن گوشتے نا، اللہ و رسولہ اعلم، خدا اور خدا رسول بہتر زانتے۔ تو حضور فرمان کو کہ اے شہر مکہ علاقہ نے، بے شک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پدا حضور سیمی سوال جست کو کہ آیا فرمان کنتے کہ اے کجا ماہ ہیں؟ اے ماہ کجام انت؟ آیاں پدا ہمے جواب دات کہ اللہ و رسولہ اعلم، خدا اور خدا رسول بہتر زانتے۔ تو حضور فرمان کو کہ آیا اے ماہ حرام نے، یعنی ذوالحجہ ماہ نے، شہر حرام ذوالحجہ؟ آیاں گو بے شک یا رسول اللہ۔ نی اے سوالا چہ رند نی مطلب چی حضور نی بیان کنتے؟ فرمائنی تے، الا ان دماءکم و اموالکم و اعراضکم حرام علیکم کحرمت یومکم ھذا فی شہرکم ھذا فی بلدکم ھذا۔ سبحان اللہ۔ چونیں مسئلہ اہمے بیان کتے۔ زانتے آخری سال منی دگبری انچو مردمے دیما منارا حبر موقع نرسی، من وتی وصیت بکناں برواں تاکہ امت یاد بکنتے۔ فرمانیتی، ان دماءکم و ان اموالکم و اعراضکم حرام علیکم کحرمت یومکم ھذا فی شہرکم ھذا فی بلدکم ھذا۔ ایشی ترجمہ کنگا چہ پیسر، سمجھائینگا چہ پیسر، یک عام فہمیں چیزے شمے دیما من پیش کناں تاکہ شمے سمجھا حدیث بیتی۔ گناہ کنگ و ہر جاگہ گناہ خرابیں، لیکن اگر کسی مسیت تہا محراب سرا برو بنندی و گناہ بکاں، گڑا آئی سزا سخت ترے نا۔ گناہ ہر وقت گناہ خرابیں، کسی رمضان ماہ گناہ بکن، آ چطوریں گڑا؟ یعنی مکان و زمان وجہ چی؟ گناہ و ہر جاگہ گناہ، لیکن کسی مکہ برو گناہ بکن چطوریں گڑا؟ سمجھات مسئلہ؟ گناہ و ہر وقت گناہ ہے، بلے گناہ ہنچے وقت ہستے کہ آ وقت کسی گناہ کاں تو گناہ زیادہ سنگین بی رو۔ ہنچیں جاگہ ہستے کہ آ جاگہ ء گناہ کنگے جرم زیادہ سخت بی رو۔ ہنچیں روچ ہستاں کہ آ روچے توکا گناہ کنگ کہ ہستے زیادہ جرمے۔ لطیفہ شمارا سنائے نا، لطیفہ۔ گوشی یک شرابی ہستا، شرابی، آئی مولوی صاحب واز اش کو، مولوی صاحب واز کو کہ ارے خدائے بندیاں، شمارا شراب شیشہ گونے مسیتا پترتگے۔ مپتر مسیتا درا، اڑے گلین دے ڈنا۔ چمے چست کتا، لگے کندگا مولوی صاحب۔ ہاں بابا، چی گوشی؟ خدا بزاں بارے نی چی گوشی؟ گوشی، ارے زاہد شراب پینے دے مسجد میں بیٹھ کر، زاہد شراب پینے دے مسجد میں بیٹھ کر، یا وہ جگہ بتا کہ جہاں پر خدا نہ ہو۔ ارے مولوی صاحب، مارا بل ما مسیتا رویں نندیں کمکے آرام سرا سہ چار شیشگ چڑھائینے۔ اگر نہ تو گوشے ڈنا زانا، ڈنا خدا نہ کہ مسیتا ایوکا خدا ہے۔ لیکن اے شاعر بڑ ہچ نہ اشتوکا۔ مسیت اور ڈن توکا زمین اور آسمان فرق ہیں۔ حضور فرمائنی کسی لوٹی کہ من دنیا توکا جنت داخل بہ بیاں، گڑا مسیت برو داخل بہ بی۔ کسی لوٹی کہ من دنیا توکا جنت زمین توکا داخل بہ بیاں، گڑا برو مسیتا۔ پمشکا جنتی کہ مسیتا داخل بی، آ چو ہنچو سرد بیتے آئی طبیعت، گوشے زانا یک ماہیگی ما حوض تلاوگ توکا شو۔ اور منافقیں مردم کہ مسیتا پتریتے، آئیا گوشے زانا گومز پر رچا۔ آئیا گومز پر رچنتے، کدی ٹیما چاری۔ کوک یکی برمشی بی چکا ترینی، بارے مولوی صاحب اتک نیتک نمازا، یک منٹی اگر گڑیال سر برا شو گڑا وتا مردمان درستا خوار خراب کنتی کی۔ نشت نکا مسیت توکا یک ساعتے۔ من نہ گوشاں اشیا منی عزیزیں براتاں، اے مجلس توکا کہ من نشتگوں، ہر مجلس توکا کہ من بننداں، بغیر از قرآن و حدیث ہچ پیش نہ کناں انشاءاللہ۔ گوشدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، المؤمن فی المسجد، المؤمن فی المسجد کالسمک فی الماء، المؤمن فی المسجد کالسمک فی الماء، والمنافق فی المسجد کالطیر فی القفص۔ فرمائنی تے کہ مومن مسیت توکا شو ہنچو بسم کہ ماہیگ ما آپ توکا شو۔ ماہیگا ڈنا بکشے تڑپگا لگی۔ آپ تہا بکنے سکون رسی آئی را۔ اور منافقیں مردم کہ مسیتا روتے، حضور فرمائنی تے کہ آ بزاں یک مرگی تو زو قفس توکا بند کو۔ مرگی ءَ را بگر بالی مرگی ءَ قفس توکا، پنجرہ توکا بکنے، بازنا سرینی، پلپٹی، پلپٹی کہ کجا ٹنگی ظاہر بی بی من در بیائیں جلدی برواں۔ خوش نصیبیں بندہانا اللہ وتی لوگا کاری۔ خدائے لوگ دپا، دروازگ دپا چوکیدار نہ اوشتاتا۔ مسیت دپا خدایا چوکیدار نہ اوشتارینتا، لیکن کئیتی ہما مردم مسیتا کہ خدائی لوٹی، کسیا کہ خدا نہ لوٹیتے، آ مسیت لوگ، مسیت گوما لوگ ڈکتا ہم مسیتا اتک نہ کن۔ حسن ز بصرہ، بلال از حبش، صہیب از روم۔ حسن ز بصرہ، بلال از حبش، صہیب از روم، ز خاک مکہ ابو جہل اینچی بوالعجبیست۔ حسن بصرہ نندوکیں، صہیب روم باشندیں، بلال حبش ملک مردمیں، ابو جہل مکہ پیدائشیں، لیکن آ دوریں مردم و محمد غلام بیتاں اور ابو لہب کہ مکہ توکا پیدا بیتا کافر بی میری۔ کسی ءَ لوٹی آ کئے، کسی ءَ نہ لوٹی اتک نہ کن، دروازگ ءَ چوکیدار بھی نیست۔ تو عزیز محترم، تو من عرض کو شمئے خدمتا کہ گناہ و گناہ ہر وقتا خرابیں، لیکن کسی رمضان ماہ گناہ بکا تو آئی سزا سخت ہے۔ یک یہودی ءَ مدینہ منورہ توکا وتی چکارا رمضان ماہا دی کہ ڈنا ورگا ات۔ ہنچیں یک ترندیں شہماتی آئی ءَ را جتے کہ بے وقوف، رمضان ماہ مسلمان روچگاں تو ڈنا ورے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمان کنتیں کہ اللہ رب العزت ہمیں یکیں اشی فعل اور عمل سرا اشی عذاب قبر معاف کو۔ مرچی مارا رمضان ماہ سگریٹ دپئے ما تریں، پان ورگئے ما کندیں، خبری نہ کپت کہ ماہ کدی پر بی اور ماہ کدی شت۔ وتی حالت سرا مارا گریوگ لوٹی۔ ما شما وقتی کہ رمضان ادب نہ کن، چک وقتی وت وتی پتے احترام نہ کن، دگری آئی پتے چون احترام کن؟ چک وتی پتے احترام وقتی بکنتی، ایدگی مردم بھی آئی احترام کنا۔ وقتی کہ چک وتی پتے احترام خود نہ کنتی، دگری چون آئی احترام کن؟ مسلمان وت وقتی کہ وتی قرآن ادب مکنا، وتی رمضان ادب مکنا، وتی نبی ادب مکننتی، گڑا غیر مسلم نوکی کائیں ادب کنا؟ آ مئے مذہب احترام کنا؟ آ مئے ماہ احترام کنا؟ آ مئے مسیتانی احترام کنن؟ نہ کنن تا۔ وقتی آ گندا مارا را کہ ما ہمے پیم کنگ ہیں، تو آ بھی ہما پیم کنن۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، ان دماءکم و اموالکم و اعراضکم حرام علیکم کحرمت یومکم ھذا فی شہرکم ھذا فی بلدکم ھذا۔ فرمائنی کہ اے مسلماناں، شمے خون، اے مسلماناں، شمے مال، اے مسلماناں، شمے عزت و ناموس، سئے چیز بیتاں۔ شمے خون، دومی نمبر شمے مال، سیمی نمبر شمے عزت و ناموس۔ فرمائنیتیں، ای یک دگری سرا ہمینچو اشانی حرمت لازمی، یک دگری خون ہمے پیما آئی احترام بکنے، خون ریزی مکنے یک دگری۔ مسلمان خون عزت اور حرمت خدائے درجہ گورا باز مزن انت۔ یک دگری مالا را ناحق ظلم و ستم گوما مورتاں۔ یک دگری عزت سرا حملہ مکنتاں۔ پرچا کہ مسلمان مال، مسلمان خون اور مسلمان عزت خدائے گورا ہمینچو عزت والیں، ہنچو کہ فرمائنی کحرمت یومکم ھذا، ہنچو کہ مرچگیں روچ، مرچگیں روچ فرمائنی نہمیں روچیں۔ پدا نہمیں روچا، نہم ہر ملکی توکا نہم کے، لیکن فرمائنی تے پدا نہم مکہ نہم۔ مرچگیں روچ، پدا مکہ توکا اے روچ بگوزی، پدا مبارکیں ماہ ذوالحج بہ بی، اے انچو برکت کہ وقتی ہور بینتے تو آ روچ چنچو عزت بیتے۔ فرمائنی تے ہمینچو زیادہ عزت خدائے گورا مسلمان جان، مسلمان مال اور مسلمان عزت۔ اے پیغمبر وصیت آخری حجۃ الوداع توکا حضور وتی امتانا کو۔ اشیا گوشاں حقوق العباد، بندہ حقانی نگہداشت کنگ۔ اگر مرچی ما ای حق جاہ بیارتینے تا، مرچی مئے گو شمے دنیا، مئے گو شمے میتگ، مئے گو شمے لوگ ہمدا جنت بنتگتم۔ سکون زندگی مارا خدایا نصیب کتگت، اگر ما شما اے حدیث سر رسول گا عمل بکتینے تے۔ مئے لوگ جنت بنتگتاں، مئے محلہ جنت بنتگتاں، مئے علاقہ جنت بنتگتاں۔ ہر جاگہ برو پیار اور محبت اور الفت فضایت۔ فرمائنیتے کہ کستریں مردمان بایدے کہ مسترینانی ادب بکنا، مستریں مردمان بایدے کہ کستریں مردمانی سر شفقت بکنا۔ اور کسی اے ڈولا مکن، گوشدار حدیث را فرمائنی، ومن لم یرحم صغیرنا ولم یکرم کبیرنا فلیس منا۔ من لم یرحم صغیرنا ولم یکرم کبیرنا فلیس منا۔ حدیث جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ہر شخصی وتی کستریں مردمے سرا رحم مکنتی، کستر بحیثیت عمر کسانے یا بحیثیت علم کستریں یا بحیثیت منصب کستریں، آئی سرا رحم کنگ لوٹی۔ اگر آئی سرا رحم نہ کو، ولم یکرم کبیرنا، اور کستریں مردماں اگر وتی مستریں مردمانی سرا ادب نہ کو، کسان عمریں مردماں مزن عمریں مردمانی احترام نہ کت کہ آ مزن از روئے عمر اگر مزن بہ بی یا از روئے علم مزن بہ بی یا از روئے منصب مزن بہ بی، اگر کستریں مردماں وتی مستریں مردمانی ادب اور احترام نہ کو تو فرمائنیتی فلیس منا، آ منی امتی نئے۔ من لم یرحم صغیرنا ولم یکرم کبیرنا فلیس منا۔ یک روچے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نشتگ ات، صحابہ درو نندوک اتاں، اناگہ واجہ پاد اتک اوشتات۔ حضور کہ پاد اتک اوشتات تو زانے حضور کہ پاد کئے گڑا کئے نندی؟ تمام صحابہ پاد اتک اوشتاتاں۔ صحابہ حیران بیتاں کہ واجہ چیا پاد اتک اوشتات۔ بگندی حضور دروازگے نیمگا روگ ءَ۔ اشاں چک جت پشتا چارے، بگندی دروازگے دپا یک سیاہ گردولی پیر زالکے پیداگے۔ سیاہ گردولی پیر زالکے پیداگے، حضور ہمشی استقبال اوشتاتا اور ہمشی دیما روگے۔ اے حیران بیتہ، اے جنیں آدم کئے کہ واجہ چو ایشی واسطہ احترام کنگے؟ شت ہمودا دروازگے گورا ہمراہ کتے، آرتے وتی جاگہا، زمین سرا وت خاکانی سرا و تگرد سرا نشتگا، لیکن اے جنیں آدمارا بنئے نداریت، وتی جند کوپگے چادرے پچ کتے۔ کوپگے چادرے پچ کت اور اے جنیں آدمارا چادرے سرا نادینتی۔ اور داکہ جنیں آدم نشتگا، اشی گوما گفتگو کتے، دگہ کسی گوما حبرے بھی نکو۔ اشی آئیگ غرضے جست کو، اشی کارے جست کو، اشی مسئلہ مسائلے جست کتاں۔ رندا فارغ بی، جنیں آدم پاد اتک پر روگا، حضور پدا پاد اتک اوشتات۔ اشی آرا برتم دروازگے دپا بر رسینتی۔ اے جنیں آدم کہ شو، حضور واپس اتک وتی جاگہا۔ نی صحابہ بیچارگ حیرانا، جست کنگ لوٹاں کہ واجہ اے جنیں آدم کئے ات؟ اے چونیں خوش قسمتیں جنیں آدمے کہ تو انچو ادب اور انچو احترام کو۔ ظاہرا اے سیاہ گردولی ہم مئے چم نظر ہچ عزتی و نیست۔ تو حضور وت فرمان کو کہ اے منی صحابہ، شما اے جنیں آدم پجارت؟ گوشی، نا واجہ، ما پجا نیارت۔ گوشی، اے بی بی حلیمہ کہ کسانیا منا شیر میچینتگی۔ منی دائی بیتا کسانیا کہ من کسان بیتگوں، منارا کٹا کتا، شیرے میچینتا، منی ماتیں، من اشی احترام کتا۔ شیر مچیں ماتارا، شیر دیوکیں ماتے، انچو احترام دوئیں جہان سردار محمد کنگے، ما وتی حقیقی ماتانا بھی انچو ادب اور احترام نہ کنیں۔ فرمائنیتی، من لم یرحم صغیرنا ولم یکرم کبیرنا فلیس منا۔ ہر شخصی از وت کستریں مردمے سرا رحمت و شفقت مکاں، از وت مستریں مردمانی ادب اور احترام مکاں، فرمائنی آ منی نئے، منی امتی نئے، فلیس منا۔ چی قدر تاکید کنگے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حقوق العباد توکا۔ تو اے آیت توکا اولی دوئیں آیت کہ استا ابتدائی حقوق العباد گاں کہ بندیانی گوما اللہ فرمائنی کہ منی آ کہ منی بندیاں، منی اے دگیں بندیانی گوما آیانی سلوک چی، آیانی معاملہ چی۔ الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما۔ فرمائنیتے کہ منی بندیانی اولی نشانی ہمیشیں کہ اشانی دل توکا تکبر، غرور، فخر، مباہات بالکل نیست۔ اشانی دل توکا غرور نبی، آ کہ منی بندہ مغرور نبی کدی بھی، سرا برزا کدی نہ کاں، دگران حقیر کدی نہ سمجھی، دگران ذلیل کدی نہ سمجھی، وتا درستان چی افضل تر نہ سمجھی، آ کہ منی بندہ۔ حتیٰ کہ آ زمین سرا وقتی کہ رونتے، ہما وتی رفتار توکا بھی اشانی کا غرور نیستیں۔ ہمے ڈول راہ سر راہ رونتے، ہنچو کہ یک عاجزیں بندے شانے کہ آ برو تکبر نہ کن۔ اللہ تکبر دوست نبی، یاد بکن۔ قیامت کہ ہستیں متکبرانی واسطہ نہیں۔ قیامت ہما مردمانی واسطہ کہ آیانی وجود توکا عاجزی موجود بہ بی۔ تکبر یکیں خدایا را زیب دنتی۔ مزنی صرف خدائے ذاتی۔